trying to tell me? That's what you're trying to. Her çişeyle giden çapa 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 çapa. Bir tane kova değil mi? Ne lan bu diye duruyor. Nelay bazar tarafı ulaşıyor kana. الارتین والی اشارہ اکلا لائی کیا وہ بخان چاہ دائیں دائیں لگ ازوکی چاہ Ah.
ليلي كان متى تاريخ تاع كان يو غاري تري وخيجو ها غاري تري وخيجو آگران کتر کو گڑنگ پنڈے لے کی آؤ گڑنگ پنڈے لے کی روانی تاسوئی نہیں موبائل پہ شیشہ تھا کاروان خیمہ آگ مڑوں کی دقت دے گاڑی کاروان دی انشاءاللہ وعلیکم السلام تاسو کینے گاڑی ختمی کی نا کا موڑ کے روان دی نی نیما گھنٹہ کیا کا نا ختمی کی آگ تو بول رہے آگ موڑوں نہ رن گرا پاری کا شوی گاڑی زر جزو بے آگا زینم لارا پاری گا ندی ٹول گاڑی نہ معلوم ہے کہ بس دا ڈیر دی وہ گو رہا تھا بس یہ اوش جمع رہا تھا آتا ودر دنی باران ہم تو شیر آتا پروگرام اگلی ونی څنګه څنګه ول گټو به نا یا لا پاس پاس ته غره گټو به ها او دې نه ویلی شم کنه او دې دې وې ما کنه ما نه ټول ما نه واه رم سلمان نه ټول نه نه وکړه تخال کو څه ګرځي